Si je n'existais pas, elle est passée à côté de moi, oh, sans un regard, reine de Saba. J'ai dit Aïcha, prends tout est pour toi, oh, Aïcha, Aïcha, écoute-moi, oh, Aïcha, Aïcha, et papa. J'irai. هذوك بقى كيقول لا تاكيو. الو كمل عايش عايش ها؟ يا داري البوكو واي نوت واي ماشيين دابا لسان ماركو من اجمل الساحات في العالم معروفه هذه سان ماركو فهمتي فيها السياحه وفيها كل شيء السياحه هادو هما بحال بحال تقول داك محطه الطاكسي دوز اجي نمشي كلشي بيصاره هنايا شحال كنت معاك بيصاره هنايا شحال كنت حكيت معاك اسمع بيه بعد الآن التي لهم عصا طويلة.